أرأست زينة هاجراو مخكر أب منجو هسبتات متأممان كمزفترن أفلالاي كمزتببن سوميا أفتات حقونتي كذلك بيرو تمرتي كل تجراي نحويت نداق مهلتن سيكتر تمرتي أب حموشتق عند عنتات يسرح مهلو حلف بيرو تمرتي تاخل دكتور كيروسكولو شافتوم أمريكا أب غازا مقرات تقسي نخجبر زي تفكر انت خوينا واقع تكفل يا ختبل إيرانات الجغام سلام تعنا هبل لي خبركم متملكتنا كاب إتبي مدب قنقات قرنيا على تاو معد زينا كاب ساعة جميرو نابخم كبليو معد زينا نمرحبو نازريت بريهو حبيركم كتانحي سنة مكتال قدماي منيستر تشيك ريبابليك حيل أيار فيدرالي غوبنيوم قدماي منيستر تشيك ريبابليك بيتر فاليا أب حيل أيار فيدرالي عدة الساليتوم عزاز حيل أيار فيدرالي ليتنال جنرال يلما مردسا لعل شم تكنولوجي افيشن كاب زلوون هاجرات حانتي مس زخونات تشيك ريبابليك زلووم تكلاو متأثر نمتنخر عوداتهم قدماي منيستر لعل قدا خمزلو حبيرام حلاير فيدرالي مس منغستي تشيك ريبابليك هاب زورياز تفلاليو تكنولوجي افيشن تحبابير كارناي مسرح ناينويح عمتات لمدن سنة يركبن كم زلوون العلام قدماي منيستر بيتر فاليا كاب تشيك ريبابليك زمزو سمويا افيشن مس إثيوبيان بمخان أب مأخذ الجنا كبير أفيشن زسالت وسرح حدثات مناوح عدم أوروبلانات نيدوم تحبريتا كابجت متأثر سراويت مكل خال زتر خبيو هاجراوي استراتيجي نات أقلقالوت حجز حقي إثيوبيا تأديونا بسرح متاو منيستر فتح فليتوم مستر ديتا مستر فتحي علمان تاقدو ات استراتيجي حاجز حقن مركاب عقم الجنزب زي بلوم زيقاتات مسل مدناي نخلوم زي حق زيلوم ات قلقالوت بزي تودبا من قدي اب تكالات فتحي فيدرالن كللن كم اون اب ولقات ابقاتاتن اب استفلال يونيفرسيتات نزركبو اباتا تمرتي حقنا توهاب مصنحو العلام بمخانو أب منيستر فتحي أواج قطري 10 زبار كلتشن 10 أب أواج قطري 943 زبار كلتشن شمونتن عنق شدوشتن وعنق ها مسارات قلقالوت كاب 10 قمتي كلتشن 10 شدوشن عم تمر جميرو أب سراح كوعل كم توسن قليتهم هاجراوي استراتيجي نات قلقالوت حجز حقي تجبر أو نمجبر زملكته مدارك تأكلات بمتحبر نخسر حوت أو عيد مرابم كاب منيستر فتحي زرخبنا حبريتا يرد لعلو تكالات تمرتين لوتي دحرا قونتي اب إثيوبيا بزبل مري حساب اب كتما أديس أبا للزب يسالت ألوم اتزاتا بقندو لعلو تكالات تمرتي كوينات اب زقات املوم كبابيتات سلام عرقن محبراو متأثارن بخمي معسال كمزكال جنزابان مفتار اب قمت زاتوي تباهلوم كابز بتوساخي محبر السبت خبابي بالمعات المحقازن فلتاتهم تاقبارو خقابرو زخلولو من قدن مرأي زعلم خمس خونة دما تحبيروم اتزاتا يونيفرسيتات مغلا ولون سمران مس ستيت يونيفرسيتي أريزونا أمريكا بمتحبار زا سند اويوم أبت مرخزته أمرار حاتات كلل تقراي أمحاران عفارن لعلو تمرار حا فيدرال مهورات لعلو تكالات تمرتي ديبلوماسياتاتن توكلتي سيفيك محبراتن النات ساتو فيهم قلقالوت كوميونيكيشن منغستي قدماي عمت سممعنات سلام بريتوريات أميتو مجلت أوتيوم
መንግስትን ህዝብን ኢትዮጵያ ንሰላም ብዘለዎም ቅዋም ጸላእት ውሽጢ ይኹኑ ደገን ተጋጥሙ እናተጠቅዑውን እንተኾነ ቀዲሞም አማራጭ ሰላምዮም ዝደልዩ ኽብል ኣብ መግለጺኡ ኣመላኺቱሎም ሙሉእ ትሕዝቱኡ ድማ ጌታቸው ዓለሙ ኸርቦዩ ቀዳማይ ዓመት ስምምዕ ሰላም ፕሪቶሪያ መልኪቱ በመንግስት ፌደራል ዝተዋሃበ መግለጺ ሙሉእ ትሕዝቶት መግለጺ ከም ስዕብ ቀሪባሎም መንግስትን ህዝብን ኢትዮጵያ ንሰላም ብዘለዎም ቅዋም ናይ ውሽጢ ይኹኑ ናይ ደገ ጸላእቲን ተጋጥሙ እናተጠቅዑውን እንተኾነ ኣቀዲሞም ናይ ሰላም ኣማራጺዮም ዝደልዩ ዝፈርሑ ዓቅሚ ዘይብሎም ብምምሳል ክሳብ ዝረአዩ ጸገማት ብሰላም ንምፍታሕ ክሳብ መወዳእታ ይኸዱዮም መንግስቲ ኣማራጺ ሰላም ኣብዚሑ ዝደልየሉ ምኽንያት ኩናት ንህዝቢ ኢትዮጵያ ናብ ሰላም ህብረ ብሔራዊ ሓድነትን ምዕባለን ስለዘየምጽኡ እቶም ኣማራጽታት ሰላም ተጸንቂቖም ውድኦም እንትረአዩ ግን መንግስትን ህዝብን ኢትዮጵያ ከም ሓራስ ነብሪ ብምልዓል ንጸላእቶም ኣደቤት ሕዙ ናይ ቀረባ ይኹን ርሑቕ ታሪኽና እውን እዚዩ ዘርኢ ኣብ ትግራይ ቅድሚ 2 ዓመት ዝተፈጠረ ኩነታት ናብ ኩናት ቅድሚ መምርሑ መንግስቲ ኩሎም ኣማራጽታት ሰላም ፈቲኑ እዩ ብዓበይቲ ዓድን መራሕቲ ሃይማኖትን ፈቲኑ እዩ ኣዴታት እናበኸያ ለሚነን ኩናት ካብ ልክዕን ዓቐብ እናተኣወጀውን መንግስቲ ምስ ክልል ትግራይ ዝነበረ ርክብ ንኸይቋረጽ ትዕግስቲ ዘወድእ መገዲ ተጓዒዙ እዩ ዝተፈላለዩ ወገናት መንግስቲ ብሕታዊ ሓይሊ ናይ ምጥቃም ሕገ መንግስታዊ መሰሉ ንኽጥቀም እንትጉስጉሱ እውን ንዘተን ፖለቲካዊ ዝርርብን ቀዳምነት ብምሃብ ካብ ልክዕን ዓቐብ ወቐሴታታት ኣተኣናጊዱ እዩ ኣብ ዝተፈላለዩ እዋናት መንግስቲ ናይ ሓይሊ ልዕልነት ከም ዘለዎ እናረጋገጸውን ንህዝቢ ትግራይ ክብል ኩናት ደው ንምባልን ካብ ኩናት ቦታታት ንምውፃእን ቆራጽ ውሳነ ብምውሳን ተግባራዊ ገይሩ እዩ ኣብ ውሽጢ ኩናት ሓገዝ ንህዝቢ ትግራይ ንኽበጽሕ መገድታት ብምኽፋት ኣሕሊፉ እዩ ሓገዝ ዝጸዓና መካይን ብዝኸድኦ እናተረፋውን ካብ ህዝቢ ዝበልጽ የለን ብምባል ጸገሙ ተጻዊሩ ሓገዝ ንኸይቋረጽ ገይሩ እዩ እዚ ኩሉ ተገይሩ ዝድለ ሰላም ብዘይምምጽኡ ናብ ጎንጺ ተኣትዩ እዩ ብምኽንያት እዚ መንግስቲ ሕጊ ናይ ምኽባር ስራሕ ንኽፍጸም ተገዲዱ እዩ መንግስቲ ተገዲዱ ኣብ ዝኣተወ ኩናት ዝበጽሐ ኪሳራ ካብ ህዝቢ ትግራይን ክልላዊ መንግስቲ ትግራይ ንላዕሊ ዝፈልጦ የለን ኩናት ብሕታዊ ኣማራጺ ዝገበሩ ሓይልታት መናእሰይ ትግራይ ናብ ሓዊ ኣእትዮምዎም እዮም ኣዴታት ኢትዮጵያ ብሓዊ ሓዘን ጠቢሶምዎን እዮም ኢኮኖሚ ሃገርን እቲ ክልልን ኣዕንዮም እዮም ህዝቢ ትግራይ ምስ ካልእ ህዝቢ ኢትዮጵያ ዝነበሮ ዘበናት ዝተሳገረ ወገናውነት ኣበላሽዮም እዮም ኣብ መወዳእታ እቲ ኩናት መንግስቲ ፌደራል ኩሉ ነገር ብሓይሊ ንምፍጻም ዘኽእል ወተሃደራዊ ዓቕሚ ነይርዎ እዩ ይኹን እምበር እቲ ኩናት ብስምምዕነት ሰላም እንተተቋረጸ ሃገር ኣትራፊ ዝገብር ምዃኑ ስለ ዝተኣመነሉ ስምምዕነት ሰላም ፕሪቶሪያን ክፍረም ገይሩ እዩ እዚ ዝገበረሉ ካብ መትከሉ ዝፍልፍል ምኽንያት ነይርዎ እዩ ብዝኾነ ይኹን ምኽንያት ንወለዶ ቂም ምውራስ የብልናን ኩናት ሰዓሪን ተሰዓሪን ይፈጥር እዩ ሰላም ግን ንኹሉ ሰዓሪ ዝገብር እዩ መጻኢ ወለዶ ብሰዓሪን ተሰዓሪን ተረኽ ውሽጢ ካብ ዝዓቢ ንኹሉ ሰዓራይ ብዝገብር ተረኽ ሰላም እንተዓበየ ይሓይሽ ካብ ዝብል ዝተገበረ እዩ ንዝተጎድኡ ዝተፈላለዩ ማሕበረሰባት ካብ ጉድኣቶም ዝጽግነሉ ኩነታት ዝተዋሃበ ዕድል እውን እዩ እዚ ውሳነ ሃገር ንምህናጽን ህብረ ብሔራዊ ሓድነት ንምህናጽን እንትበሃል ዝተኸፈለ መስዋዕትነት እዩ ድሕሪ ስምምዕነት ሰላም መንግስቲ ልቦና ኣስፊሑ ነቲ ቁስሊ ንምሕዋይ ካብ ዘለዎ ባህጊ ነዊሕ ርሕቐት ተጓዒዙ እዩ ድሕሪ ምፍራም ውዕል ሰላም ግመጽልኢ ብምቕንጣት ናብ ትግራይ ፈላማይ ዝተጓዓዘ ብኣፈ ጉባኤ ዝተመርሐ ልኡኽ መንግስቲ ፌደራል እዩ እቲ ልኡኽ ድሕሪ ምጓዓዙ ኣገልግሎት ቴሌኮሙኒኬሽን ባንክን ኣውሮፕላንን ብቕልጡፍ ንኽጅመሩ ተገይሩ እዩ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ዝተጣየሸሉ እዋን ምስሓብን ምጉታትን ንምትራፍ እንትበሃል ግደ መሪሕነቱ እቲ ክልል ንክወስድ ብምግባር እቲ ጊዜያዊ ምምሕዳር ፋታ ረኺቡ ገጹ ናብ ሰላምን ልምዓትን ንኸዘውር ተገይሩ እዩ ስራሕቲ ግብርና ንምዝማን ዝምልከቶ ቤት ዕዮ ሚኒስቴር ብብርኪ ክልል ትጽቢት ካብ ዝግበረሉ ንላዕሊ ሰሪሑ እዩ ዩኒቨርሲታትን ኣብያተ ትምህርትን ናብ ኣገልግሎት ንምምላስ ሚኒስቴር ትምህርቲ ካብ ልኡኹ ንላዕሊ ተጓዒዙ እዩ ሰራዊት ምክልኻል ሃገር ጸገም ህዝቢ ንምፍታሕ ካብ ናይ ባዕሉ ባጀት ቀኒሱ ብዙሓት ተግባራት ፈጺሙ እዩ ሰላም ስምምዕነት ከም ሓደ ዕድል ብምጥቃም ህዝቢ ካብ ጸገም ንምድሓን መንግስታውን ማሕበራውን ኣገልግሎታት ብምጅማር ሓላፍነቱ ተዋጽዩ ውሱናት ጸገማት እናሓገዘ ሓደ ነገራት ክኢሉ እናሓለፈ ሓደ ነገራት እናማዓደ ሓደ ነገራት እውን ባዕሉ እናሰርሐ እቲ ስምምዕነት ሰላም ብዝተማልአ መገዲ ኣብ ከይዲ ንክፍጸም ንምግባር ፈቲኑ እዩ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ሓደ ነገራት ናብ ድሕሪት እናተረፈን እቲ ስምምዕነት ብዝተማልአ ኩነታት እንተየፈጸመ እናሓንከሰውን መንግስቲ ፌደራል ነቲ ክልል ዝግበር ኩለ መዳያዊ ድጋፍ ኣየቋረጸን ካብ መንግስቲ ፌደራል ብተወሳኺ ክልላት ካብ ዘለዎን ትሑት ባጀትን ኣታውን ብምንካይ ንክልል ትግራይ ደግፈን እየን
أكراخرتي زبهالو كبابتات بزملكت منقس فيدرال قوام وسيدو سريحيوم منقس فيدرال بزي خونتات زلو قوام زلاقي سلام زرقاقز نخلو وغن بزتقم مقدي هبرا بهراو حادنتن معبالن بزرقاقز مقدي مفتحي كهبالوم كرمتي كياتون سرحت حرشا قدمي مجمارو من تمزابلتي ناب كبابيوم نكملسو نبرتيت كبابي بزمرصوم أكلات نكمحادرو أمود داتاون درجة بدرجة بمسارت تحقق منقسي هزبا وسانا نخقبر أنفت تقميتيوم زي تقباراوين مقبار دمه منقسقاسي قبرالوم زيوم كلهم قواماتن تقباراتن هزبي إثيوبيان محبرسب عالمن بزقبا يفلتيوم زخلو تتقبراون بتوغن اقريناي مقتات زنبالة يرأيوم زيقن زلاقي سلام معبالن هبرا بهراو حادنت هزبتاتن أي رقاقصن منقست فيدرال سممعنت بريتوريا بزملكت تثبيت كاب زقبرلو نلعلي تقوعيزيوم بزيون نسلام زلو قوام دقاقيمو أرئيوم سممعنت بريتوريا ملو بملو نكخبر منقستي حزون قرص أنيا قوام ألوام كلهم أكالات تمساسالي قرص أنينت بمرأي تثبيت زقبرلهم حلافنت كوازو يقبام 26 تقمتي 2016 عام تمرت አዲስ አበባ አገልግሎት ኮሙኒኬሽን መንግስቲ ሃገራዊ ምክክር ኣብ መንጎ ህዝብታት ምትእምማን ከም ዝፈጥርን ኣፈላላይ ከም ዘጽብብን ሰሙያ ፈታት ሓጎንጺ ተዛሪቦም ኮሰን ብርሃኑ ሰናዲ ወሎ ደሃብ ያሲን ኣብ ኢትዮጵያ ኣብ ዝሓለፉ ዓመታት ዘጋጠሙ ጎንጽታት ኩናት ሰሜንን ተወሲኹ ኣማኢተ ሽሓት ንሞት ሚሊዮናት ድማ ንምምዝባል ማሕበራውን ስነ ልቦናውን ቅልውላው ኢሉውን ሃገር ንዝኸፈ ኢኮኖሚያውን ፖለቲካውን ክሳራ ዘሳጥሑ ታሪኻት ነይሮም ሕዚ ድማ ኩናት ሰሜን ዝገደፎ በሰላ ሒስካን ዘይምቕጻል ሉዓላውነት ሃገርን ሕገ መንግስታዊ ስርዓትን ዝተኸተለ ዘተሰላም ስዒቡ ዝተኸፈተ መንገዲ ሰላም ንኢትዮጵያውያን ተስፋ ዝሃበ እዩ ነዚ ስዒቡ ኩናት ብምስዓር ሰላም ልዕል ብምባል ጎና ጎን ስምምዕነት ፕሪቶሪያ ዝተወለደ ሓሳብ ሃገራዊ ዘተ በተመሳሳሊ መንፈስ ዘተ ንምፍጣር ዝተለመ ኮሚሽን ሃገራዊ ዘተ እትኻሊእ ንዜጋታት መሰረት ተስፋ ከም ዘንብር ይእመነሉ ሃገራዊ ምክክር እትሓደ ኣብ ኢትዮጵያ ይፈጥሮ ኢለ ዝኣምኖ ነገር ምትእምማን እዩ ኣሞንጎ ሕብረተሰብ ዝተሸርሸሩ ጉዳያት ኣለዉ ንኣብነት ምትእምማን ምትሕስሳብ ምክባር ዝኣመሰሉ ጉዳያት ተሸርሺሮም እዮም ብምዃኑ እዚ ሃገራዊ ምክክር ነዞም ጉዳያት ክፈትሖም ከሕውዮም ይኽእል እዩ ኢለ ተስፋ ይገብር ሃገራዊ ውይይቱ የሚባለው አንዱ እዚ ሃገራዊ ምክክር ዝህልዎ ረብሓ ኣብ መንጎ ህዝብታት ምትእምማን ምፍጣር እዩ ክሳብ ሕዚ ዝጠፍአ ጠፊኡ እዩ ብግልፂ ክንዘራረብ ዘለና በዚ እንዳቐጽልና ዶ ክሳብ መወዳእታ ንጠፋፋእ ወይስ ኣብዚ ዶ ኣቢልና ሓድሽ ምዕራፍ ንጀምር ዝብል እዩ ነዚ ብግልፂ ምልዓል ዘድሊ ይመስለኒ ኣፈላላይ ብሰልጠነ ባህሊ ፖለቲካ ኣብ ክንዲ ምፍታሕ በኣጽዋር ሓይሊ ምጥቃም ማእኸል ዝገበረ ድሌት ንዜጋታት ህልቂት ምዕዳግ ጎንፂ ናይ ትማርሎምን ሓቂ ኢትዮጵያ እዩ ኣብዚ ሓቂ እዚ ታሪኽ ጎንፂ ዓርሱ ንኸይደግምን ዜጋታት ብኸይዲ ዝሰኣንዎም ብሂወት ናይ መንባር መሰልን ካብ ቦታ ቦታ ተንቀሳቒስካ ምስራሕን መሰረታዊ ሰብኣውን ሕገ መንግስታውን መሰላት ንምኽባር ላዕለዋይነት ሕጊ ማእኸል ዝገበረ ንኹሉ ዘሳተፈ ሃገራዊ ምክብባርን ብምትእምማን ዝህንጽ ዘላቒ ሰላም ንምፍጣር ኮሚሽን ሃገራዊ ምክክር ፈላማይ መባጽሑ ክኸውን ከም ዝግባእ ሰብ ሞያት ዓውዲ ይምዕዱ ይሄ ውይይት የሚጠቅመን ለዚህ እስካሁን የመጣነውን ያህል መተናል እዚ ዘተ ዝጠቕመና ነገር ክሳብ ሕዚ ተጓዒዝና ኣለና ዝጠፍአ ጠፊኡ ኣሎ ድሕሪ ሕዚ ግን ብኸምዚ ክንቅጽል ኣይግብአናን ዝሓሸ ህይወት ይግብአና እዩ ሕዚ ንነብሮ ዘለና ህይወት ኣይግብአናን ኣይምጥነናን ክንሰርሐሎም ዝግብኡ ክንዓብየሎም እንኽእል ሰፋሕቲ ጎድናታት ኣለዉ ነዚ ንምዕዋት እንኽእል ድማ ሓቂ እንትንዘራርብ እዩ ውይይቶች ብዙ ሀገር ተደርገዋል የተሳኩም አሉ ያልተሳኩም አሉ ኣብ ብዙሓት ሃገራት ዘተተኻይዱ እዩ ዝተዓወቱ እውን ኣለዉ ዘይተዓወቱ እውን ኣለዉ ፍልፍል ዓወቶም ድማ ኣሳታፋይነት ቆራጽነት ዝወሰንካዮሙና ተግባር ምውዓል ማዕርነት ተሳትፎ ኩሉ ዝምልከት ምምችቻው እዩ ኩሉ ኣካል ድምፂ ዘለዎ ተሳትፎ ተዝሳተፉ ሰላም እውን ዘላቂ ይኸውን ሃገራዊ ዛዕባታት ንኽስተኻኸሉውን ዝሕግዝ እዩ ቀጻሊ ጉዕዞ ኮሚሽን ሃገራዊ ዘተ ንኢትዮጵያውያን ብዘተ ንኽረዳድኡ እንተቐድም ንዝጠፍኡ ጥፍኣታት ኣፍልጦ እንትህብ ኣፈላላያት ብሕገ መንግስቲ መዓቐፍ ንምጽባብ እንተሙክር ህብረ ብሔራዊ መንነት ንምምሕድዳር ህዝባዊ ምትእምማን እንትህነጽ ዘላቂ ሰላም ንኽረጋገጽ ህዝቢ ዓቕሚ ክህልዎን በዓል ዋና ሰላምን ምግባር ይከኣል እዩ ካብ ኩናት ኪሳራ እምበር ከስቢ ከም ዘይርከብ ብምኽንያት ኣብ ክልል ትግራይ ዝነበረ ኩናት
ተመዛቢላ ናብራ ኣብ ከተማ አዲስ አበባ ዝገበረት መንእሰይ ህይወት ገብረ ኪዳን ትገልጽ ሙሉ ብርሃን ግርማይ ምሳእ ጻንሒት ጌራ ስዕብ ዜና አሰናድያላ ጓል 19 ዓመት ህይወት ገብረ ኪዳን ብምክንያት ኣብ ክልል ትግራይ ዝነበረ ኩናትን ጸገምን ኣብ ከተማ አዲስ አበባ ምንባር ካብ ትጅምር ሓደ ዓመት ኣቁጢራ እያ ህይወት ከም ካልኦት መሓዙታ ናብ ረኣነ ምምሕሽን ካብ ሓሊፉ ድማ ንስድራኣ ብዝኻኣለቶ መጠን ሓገዝ ንምግባር ሶፍትን ሞልወል መኪና ሒዛ ኣብ ጎደና መኪና ውዕሉዓ ካብ ትገብር ብርክት ዝበሉ ዋርሓት ተቆፂሮም እዮም ኣብ ትግራይና ሃለኹ ኣብ ትግራይና ሃለኹ ማ ሽግር ነይሩ ማለት ክለክ ሽግር ክለክ እኽል ዋሓድ ነይሩ ውግለ ነይሩ እዩ ናፍቲ ውግ ምስተጀመረ እዩ ጸገም ንመጣ ናፍቲ ጸገም ሰዓት ደሞ ኣነ ነበር ይኽእል ዓድ በቃ ሰሪሐት ከብል የልል ነይር ሓሳብ ማለት እና ካው ሓሲበ ላውዚ መጽደልየ ማለት ላውዚ መጽየ አውዚ ሶፍት ገለ የዘርለሁ ማለት ህይወት ካብ ዝረአይቶ ኣዝዩ መስካሕከይ ኩናት ተላዒላ ካብ ኩናት ኪሳራ እምበር ከስቢ ከም ዘይርከብ ብምግላጽ ኩሉ ማሕበረሰብ ተሓባቢሩ ክነብር ከም ዝግባእ ትገልጽ ኩናት ጥቕሚ የውሊ ታይት ሪፍና ለይ ስደት ጥሜት ታደንጽና ምንም የውሊ እና እርሰ በርሳችን ተሓባቢርና ክንነብርና የልብል እዛ መንእሰይ ሓሳብ ልቦና ተሰሚሩላ ናብ ዝተወለደትሉ ዓዲ ተመሊሳ ምውቕ ናብራኣ ንምቕጻል እውን ሕልም ኣለዋ ዓድኻ ምምላሳ የጽላይ ግን ገንዘብ ሁሉ ሒዝኻ ምምላስ ልካል እና ገንዘብ ተሃሊኒ ማሓዛም ዓዲ ይመስል የለይ ስደት ወትረ ስደት ዓድኻ ይዋን ኣብ መወዳእታ እውን ልመና ተጸይፎም ከማ ኣብ ንግዲ ንዝተዋፈሩ ተመዛበልቲ ኩሉ ማሕበረሰብ ብቕንዑ ልቦና ክርድኦም ከም ዝግባእ እውን ትገልጽ ትዝናይና ብጣዕሚ ልሕዝን ጸገም ስለልኾነ እዩ ኣብ ዝትካራት ትልሰርሕ ጸገም ስለልኾነ እዩ እምበር እንጀራ እንድሕር ሃልይዎ ገዛኻ ዓድኻ ልትወለድኻ ልዓወኻሉ ኣይጽላእ ኩናት ኣብ ህዝቢ ኾነ ኣብ ሃገር ዘስዕቦ ጸገም ዝለዓለ ብምዃኑ ሰላም ክሰፍና ምግባር ኩሉ ማሕበረሰብ እጃሙ ኮፍ ይግባእ ቢሮ ትምህርቲ ክልል ትግራይ ንሕዌትን ዳግመ ህንጸትን ሴክተር ትምህርቲ ኣብ 5 ዓንድታት ይሰርሕ ምህላው ሓላፊ ቢሮ ትምህርቲ ተኽልል ዶክተር ኪሮስ ጉዑሽ ኣፍሊጦም ኣብ ከይዱዚ ልዕል ሃፍትን ዓቕምን ከም ዘድሊ ብምጥቃስ ነዚ ንምምላእ ተሳትፎ ኩሎም ኣካላት ብጽሒት ክህልዎ ጻውዒት ገይሮም ኣሎም በርሂ ብርሃነ ተወሰኸሎም ኣብ ክልል ትግራይ ብምኽንያት እቲ ተፈጢሩ ዝነበረ ኩናት ዓውደ ትምህርቲ ዝለዓለ ማህሰይቲ በጺሕዎ እዩ ሓላፊ ቢሮ ትምህርቲ ክልል ትግራይ ዶክተር ኪሮስ ጉዑሽ ስራሕቲ ሕዌት ዓውደ ትምህርቲ ኣመልኪቶም ምስ ኢቲቪ ትግርኛ ጻንሒት ገይሮም ኣለዉ ቢሮ ትምህርቲ ክልል ትግራይ እቲ ዘፈር ካብ ዝበጽሑ ኩለ መድያዊ ዕንወት ንኸሓውን ተምሃሮ ናብ ማኣዲ ትምህርቲ ዝምለሱሉ ዝሓሸ ባይታ ንምንጻፍን ኣብ 5 ዓበይቲ ዋኒናት ዕዙዝ ጠመ ተሂቡ ከም ዝሰርሕ ኣፍሊጦም እዮም ንምዝራብ ክትዕቢና ቀዳማይ ካልኣይ እንዳበልና ንዛረብ እምበር ኩሎም ቀዳማይ ዝቕመጡ እዮም ተሓደ ቅልጥፍ ዝኾነ ናይተን ዝዓነው ኣባይቲ ትምህርቲ ናይ ምጽጋን ናውቲ ናይ ምምላእ ናይ ምጽጋን ደጊምካ ናይ ምህናጽን ሓደሽቲ ኣባይቲ ትምህርቲ ናይ ምስራሕን ስራሕ እቲ ሓደ ዓብይ ፕሮግራም ተን ኣባይቲ ትምህርቲ ገሊአን ኣለዋ ናውቲ ኣማሊእ ካለን ወንበር ጠረጴዛ ንዕኡ ዘድሊ ኮምፒተር ሰሌዳ ግዛዕ ኣማሊእ ካለን ቤት ትምህርቲ ኮና ኣባይቲ ትምህርቲ ኣለዋና ንሰን ብናውቲ ምምላእ እዩ ገሊአን ኣባይቲ ትምህርቲ ናውቲ ምምላእ ጥራሕ ኣይኮነስ ምጽጋን እውን ዘድልን ካልኦት ብዙሓት ኣባይቲ ትምህርቲ ከዓ ሙሉእ ፈሪሰን ብዘይካተነ ምድብሬተን ስለዚ ዳግም ህንጸት ዘድልን ኣባይቲ ትምህርቲ ከዓ ኣለዋና 5ይ ክፍሊ 4ይ ክፍሊ 3ይ ክፍሊ ካልኣይ ክፍሊ ኮኑ ዝግብኦም ዝነበሩ ህፃውንቲ ሕዚኦም ኩሎም ኣብ ቀዳማይ ክፍሊ እዮም ዝኣቱ ንዕኡ ኣብ 2012 ዓመተ ምህረት 1.4 ሚልዮን ዝነበርና ተምሃራይ ሕዚ ናብ ቤት ትምህርቲ ክመጽእ ዝግብኦ ቁጽሪ ተምሃራይ 2.4 ሚልዮን ኮይኑ ዘሎ ስለዚ ኣብቲ ቤት ትምህርቲ ናውቲ ምምላእ ጥራሕ ኣይኮነስ ጸጊንካ ናውቲ ምምላእ ጥራሕ ኣይኮነስ ዳግም ህንጸት እውን የድሊ እንደገና ከዓ ተወሰኽቲ ቤት ትምህርቲ ዘድሊኻ ከዓ ብጣዕሚ ብዙሕ ናይ ተምሃራይ ቁጥሪ ወገር ወሲኹ ስለ ዘሎ ማለት እዩ እዚ ሓደ ፕሮግራምና እዩ ፈሊና ኢና ናበይ ከባቢኤን እንታይ ዝኾነ ቤት ብሽም ፈሊና ኢና ቤት ትምህርቲ ካብዚ ብተወሳኺ መደብ ሕዌትን ልምዓትን መምሃራንን
عقم هنسة أمرارحة سيكتر تمرتن اتبيرو قدامنت كاب زهابهم مدبات مخانوميم ززاربو قلنا زيد ما حدوش سرعة تمرتي كام زدالو العيلو ملو تخالاي بروغرامنا ناي مهران حويتن لمعاتن بروغرامي كم تقدم زغلص فلكا حدا تزل ممهرنا تراماتايزر كوين بإيكونومي تحاسيو ناي سلبونا ما سيتوصحو ايو زي زمن زي زمثل ممهر نخون ون عمون كعبلوا after existing زخنا ممهر سراح زي እንደገና حدشت ممهران كنسلطن كنقصر ናብ ሲስተም كنأت ድማ ይግበና ዘሎ ቁጽር ንሕዳና ተኣሽቡ ክመጽ ኮይኑ ስለዚ ናይ መምህራን ሕውየትን ልምዓትን ፕሮግራም ተባሂልካ ኣኻሊ ዓቢ ናይቲ ሕውየትን ዳግመ ህንጸትን ሴክተር እዩ ሳልሳይ ኣብ ኣመራርሓ እዩ ናይ ትምህርቲ ኣመራርሓ እውን ከምኡ ልክዕ ጉድኣት ትበጽሕዎ እዩ ስለዚ ናይ ትምህርቲ ክመርሕ ዝኽእል ሓይሊ ሰብና ክነሕው ክንክእል ኣለና ክንሃንጽ ዓቕሙ ክንዕቢ ይግበአና ሳልሳይ ፕሮግራምና እዩ أب مودعتا أب سرح داغم هنسات زفر تمرتي زتتحاز مدب متأتتاو تكنولوجي مخانو زغالتو توم حلافي قس بغس دما مرها قبري مقبا أبيات تمرتي نمجمار مدب كام زتتحاز حابي روميوم حويتن داغم هنساتن عودة تمرتي كل تقراي عزيلو الحافتي زحاتتو زبالو دكتور كيروس أزين مفتسام كلهم أكالات بتصحيت كساتفو ساوعيت أغربو مالو لزياتهم نمسرح بتعمل بزح بليون جنزبيو زدلي هفتي زدلي سفح فلتات كلات تدليو جنزب تراح يكون تكنيكال كلات وني فدلي خيدي فلتات ون زدليو هلخ زود عينت سرحي مورال يدليو بفاينانس ملك عند حدا مزينا تجزيو بمحدار منجست جاي زخلو يكونن هزو تقراون باستفالاليه ملكع بزح انا واحد سلاذ وصح ايكونوميكالي اصقم زل حزب ايو سلاذ خمتنا قدم حزي بيت تمرتات بعلم مصقان زخللو بناي تمرتنا وتي بعلم ملا زخللو بركي ايكونن فيدرال منغستون خغورز غبو غداي الله حدا بتحقق منغست مسرت كسرح زغبا اسراحي خلاي بتناي بريتوريا سمعنت ون حدا اوبجيكت نت بريتوريا سمعنت ناي ريكفري اند كونستراكشن ناي حويتن داغم هنصتن مكيادي تاشمو ነገር ግን እዚ ፌደራል መንግስት በይኑ ውን ዝኸሎ ኣይኮነን ስለዚህ ግዜያዊ ምሕዳር ውን ዝኸሎ ክሰርሕ ህዝቢ ትግራይ ውን ዝኸሎ ክሰርሕ ፌደራል መንግስት ውን ዝኸሎ ክገብር ህዝቢ ኢትዮጵያ ውን ብዝተፈላለየ መንገዲ ክገብሮ ዝግባእ ሰብ ሃፍቲ ውን ኩሉ ክገብርዎ ዝግባእ ነገር ክገብሩ ካብዚ ብተወሳኺ ግን ዓለም ለኸ ትካላት ኣብዚ ተሓዊሶም ናይ ሕውየትን ዳግመ ህንፀትን ከይዲ ፋይናንስ እንድሕር ዘይ ገይሮሞ ናብ ትሕዝ ካብቲ ሕዝ ዘለናሉ ናብ ዝኸፍአ ውስብስብ ናብ ዝበለ ፀገም ውን ዝእቱ ስለ ዝኾነ ኩሉ ሰብ ብዝኽእሎ ተኣሽሙ ክሰርሕ ክኽእል ኣለዎ ትምህርቲ ስለ ምምሃር ጥራሕ ኣይኮነን ሕዚ ትምህርቲ ከይዱ ሰላም እዩ ስለዚ ከም ህዝቢ ሰላም ኢና እንደሊ ከም ህዝቢ ምልማዕ ኢና እንደሊ ሰላም ውን ብትምህርቲ ክመፅእ ዝኽእል ልምዓት ውን ብትምህርቲ ክመፅእ ዝኽእል ስለዚ ህፃናት ትግራይ ኣብ ልዕሊኦም ዝተፈፀመ በደል ጥራሕ ኣይኮነስ ካብቲ ፀገም ንኽወፁ ዝተገበረሎም ፅቡቕ ነገር ውን እንዳሓሰቡ ክዓብዩ ስለ ዝግባእ ኩሉ ዝምልከቶ ክፋል ማሕበረሰብ ኣብዚ ርብርብ ክገብር ክሕግዝ ክድግፍ ኩሉ ዓይነት ድጋፍ ማለት እዩ ፋይናንሻል ጥራሕ ፋይናንሻል ክሕግዝ ክኽእል ኣለዎ ብማቴርያል ኣስፔክት ክሕግዝ ክኽእል ኣለዎ بمورال بتكنيكال سكيل بفلتات ون كحجز اللونا أو كم زي عينت ونتات تصقم ونتات كوينا أنا تمرت زمثل نجار نواصل نزلنا كم مبرهي أتوم حلفي مغتام وعلى سلام بريتوريا سعيبو أب كل تجري كما أدي تمرتي رحقم زنحو لعلى خلتانة ب4 مليون تمهارو ناب تمرتي نخملسو سعري الناتقاعدة يركب أب السودان أب زوبا كوينات زلو زيغاتات إثيوبيا ناي موصا سراحتي تجميروم منغست إثيوبيا بسودان سفتر وانا وخنتا سيبو أب زوبا كوينات زلو إثيوبيا ناي موصا سراحتي يكايد كم دلو غليصوم نزي ناي موصا سراح زتحبابر زلو ببرك هاجر تطايشا حيل عمام 23 ጥቅምቲ 2016 ዓመተ ምህረት ተመለስቲ ዘሳፈር ኣውቶቡሳት ካብ ካርቱም ናብ ኢትዮጵያ ንኻኣቱ ከም ዝገበረት ሓቢሮም
توم تملستي نابس دروم كساب زنبرو أدلي حاجة زيجبر كم زلون تجليتهم قدم حزي لعلى 34 شحن 700 إثيوبيان كابزو باخوينات وزيهم ناب هاجرهم متام منيستر قدات وزاي تابسيبهم زين عداقام إثيوبيا أب مبل 42 عالم لخ عودري عداقا إندستري توريزم تساتف كم زلات قليتهم مبل 42 عالم لخ عودري عداقا قعزو إندستري أب هاجرة إنجليز كتما لندن مأخل إكزيبيشن بعلة خافيت اللوم تمرها قبري منيستر توريزم ناسي سينيمي حاويسو أب إنجليز أمباسادر إثيوبيا تفرملسة ترخيبهم يوم كاب من قداير إثيوبيا تهينوك حاويسو أب إثيوبيا سرحو سفلالي توكلتي مرحة عودات أبت وعلا كم استعدموا تحبيرهم ببعمت زكايدة عودرئي ببرك عالم أب زفر قعزو توريزم فلا ما يكم زخونة تحبيرهم أب تكالات فاينانس زلو متن عقوار لعلي 3 تريليون بر مخانو تاقليتهم أب تكالات فاينانس إثيوبيا زلو متن عقوار كاب 3 تريليون بر كم زحلفة هاجراو بانك إثيوبيا أفليتهم مكتل جزائي بهراوي بانك إثيوبيا سلوم دستا باهلي معقار حبرات ساب كاب اوان ناب اوان من محاشون لوت إنا ترائلو 5 ركاب انتزاريبهم بمخانو بانك تاتحويسو أب استفلاليو تكالات فاينانس بحافشا متن جنزب عقوار كلتنت بحدث 9 تريليون بر مبزحو قليتهم اتعاقن عقوار أبوش تحد عمت بإسران حموش تن مئتاوي حالفا 5 رأي دما حبيرهم ناب زيناتات وصا حليفنا حلف قدات وصا أمريكا تاوعيت تطمبال توكسي غازا ورق غيرومام حلف قدات وصا أمريكا أنتوني بلينكن إسرائيل أب لعل غازا ناقبرتو زلا استوادد متقعتي تطاو كتبلن دو موبال توكسي نخقبرن ناتقبر زولو تاوعيت ورق غيرومام أنتوني بلينكن اتطاو موبال توكسي هاماس كان بحدوش نخودبن توساخي متقعتات نخفت من زقبريلوم بلينكن اتخوينات تطاو كبل ان حاتتو مس زلو مرحت هاجرات عرب اب يوردانوس قدام دحر مزرابوم نزريتو زهابو كم صبصاب بي بي سي اب غازا زلو كوينات مرحتن حيلتاتن تزوبا بمسحاب نماخلاي مبراق ناب زي مرغغا كوسد يخلي زبل سغات اللوم اسرائيل هاماس كيطفاهو ايدقسن مبالا دما تغليطلوم هاماس اب لعل اسرائيل بزفصمتو متقعتي حساب حزي 2400 سبات تقاتلهم يوم أمريكا أب غازا مقرات توكسين خجبر زي تفكر انت خوينا واقع تكفل يختبل إيران تنقيقام تهران واشنطن أب مأخلاي مبرق زلو قونتي خجادر تقبر الله كتبل دم خسيسام منيستر مكلخال إيران محمد ريزا أشيتياني نا أمريكا زلنا مخري كوينات نختقوارتن أب غازا مقرات توكسين خبتح دفئيت كتقبرن إيولام زي خون تخوينو قنا أمريكا زخف أمزاز كم تباز حبرتو منيستر أب غازا ناتخايد زركب دم فاسس خوينات تطون خبل حتيسوم إذا خمزيلون هلوه منيستر قدات وطا أمريكا أنتوني بلينكن أب باغداد هندبتاو عدوات دحر مقبارم ناب ترك خمزاتو تحبيروم بلينكن أب أنكارات أنحيتوم مس بريزيدان تركي رسيب طيب إردوهان أب أوانو كوينات إسرائيلن هاماسن تأميتوم كزتيوم زبل تثبيتالوم أب منغو إسرائيلن هاماسن لعلو وقرنا تخايدن تخون إسرائيل متقعت أير أنا خيرا بمغتصال 450 علامات كم زوقعت أفليت ألام سراويت إجرينيا إسرائيل كاب أنفت دوباو غازا زركب طرف بحري كم سقطات أرز حبرن تخون اتخبابي نخلت بمقراط ناي مدر وفرنا كايدا مخانو محبارو بي بي سين أرتين سابسيبوم قتيلهم صبصابا سبورت يمنا بهم كبلو فصم كسخار بالكم
طعنا بلي تملكتنا زينات سبورت يوصلوم أتليت تامرات تولا تعواتاي ماراثون نيويورك خوينوم أتليت تامرات نترحقات نمززام كل 9:04 دقيقة 5 سكوند نتوسدلو زاتولو ساعات دما بتاريخ ماراثون نيويورك حدش كبروسن كوينو تمزجيبولهم كمو دما كينياوي أتليت ألبرت كورير كالاي درجة تحز كال إثيوبيا أتليت شوراك إتاتا سالساي درجة بمحاز نحو كزازم كيليوم بتمسسال الحلقات بدك أنستيو دما كينياوي أتليت هيلن أوبري بخلت ساعات 27 دقيقة كل 3 سكوندن قدامي تخوينا تعاويت اللام بشدشت سكوندن حدا مايكرو سكوندن بحراز آتوت أتليت لتسنبت قداي دما كال أي درجان تتونن شارون لوكيدي كاب كينيا بسالساي درجام كتعوت كيلايام made the move heading into Central Park. O'Beary finished in 2:27.23, capping off an incredible year for أبي مبل 10 سمون لا ليغا سبين ريال مدريد أبي ميدا سانتياغو برنابو بالرايو فايكانو نتبي دربيام العلي 7 شح تملكاتي أبي بريمير ليج إنجليز لو ممشت بحدث أوتان تغصلا بالدرب لندن تثبيت قبرلو قطم غانتات توتنهام هوتسبر مس تشيلسي كاب ساعة 5 جميرو خكايديوم أبزز أوتا إيفان بيرسيتش ريان سيسنيان مانور سلمونن بمخنيات مغراتي كاب غانتا توتنهام هوتسبر نام ميدا زي تملسو تصاوتي انتخونو كاب تشيلسي أبي مسمر متقعز تصاوتو أرماندو بروجان ميكاهيلو مودريكن أبزز سمون لمد مسرحهم سيعبو ناي مسلاف عدل كمزلوهم تغليصلهم كوينو جنا تشالوبا كارني تشوكي ميكا بين تشيلويل ويسلي فوفونا روميو لافيان كريستوفر نكونكون حزون ناب ميدا زي تملسو تصاوتيوم وانا ودرجات غانتاتن ترى باستراليا سلطاني انجي بوستي كوغلو تمرح توتنهام هوتسبر ب 26 نطبي كال 18 تتخون بماوريشيو بوتشيتينو تسلطن زلا تشيلسي دما ب 10 نطبي اب مبل 10 درجه تركب. Amazing under Ange Postecoglou, your friend, your compatriot. كرات ملكتين الساعة زي استثناء زينا سبورت أبزي زازم سلام